چکا واقعی آتکگ چینی۔ ہمے واسطہ نا مر سے بے چک ڈاکٹر صاحب ایشیں کہ سبجیکٹ پی بی جی ہے، ویرائٹی آنی چکا کارا کنگو ہے۔ ہمیرگی مر ویرائٹی جوڑنگ چاہیے تو آہانی آفا کم ضرورت کھوی۔ آہانی گروتھ کستے بلاں باز بڑی گا بھی، پروڈکشن باز بڑی گا دا۔ مئے دائیں علاقہ ہما گندیم ہما روایتی چلگے ہما ہیں۔ نوخیں فصلانی پلوا مئے کوئی توجہ چینے۔ ہمے واسطہ نا زیادہ زیادہ ہر کہ ما پلانٹیشن کنوں، چاہے زراعت بھی یا فارسٹ بھی، تو پلانٹیشن ءَ گونی کہ اے بھی کہ پورا انوائرمنٹ نیما یہ تبدیلی ہے بھی۔ جی۔ واٹر ءِ بھی یہ سائیکل ہے، کاربن ءِ یہ سائیکل ہے، انوائرمنٹ نیما نائٹروجن، فاسفورس، اگر یہ سائیکل بیلنس بھی، جی۔ تو ہر کہ امیشن بھی کاربن ڈائی آکسائیڈ یا ترسکا ما یا اڈاپٹ کروں، ما یا مفتی زمیگا ما کاروں، آہیاں شے اے بھی کہ یکے مئے زمیگا خصوصیات، آ مئے مٹی ءِ پراپرٹیز کستے آ بہتر بوں، مئے زمیگ سوائل پروڈکٹیو جڑی، ما اے وقت اگر کھادا اے واسطہ نہ دگوں، چونکہ زمیگ ءِ فرٹیلیٹی کستے زرخیزی کتری مٹ ہے، ہمیں مٹیاں ودائنے واسطہ نہ ما زیرو کھادا استعمال کنونی۔ جی۔ اگر ما آرگینک میٹر ما گشگوں کہ ما ادا زمیگ نیما کاروں، سیکویسٹر کنوں داروں، تو ڈا مئے سوائل ءِ پروڈکشن بھی ودی، مئے زمیندار ءِ خرچہ بھی گھٹی رہو، مئے انوائرمنٹ بھی کافی حد تک بہتر بھی رہو، اور مئے انسانی صحت بھی چلو۔ اے وقت ایٹماسفیئر نیما ہر کے کاربن ڈائی آکسائیڈ موجود ہے، جی۔ مئے زمیگ نیما، مئے سوائل نیما، اے کیپیبلٹی ہیں، اے خصوصیت ہے نیچرلی کہ آہیاں شے چیار گنا وتی اندر سٹور کت کاں۔ جی۔ اے خصوصیت است نہیں، لیکن اے مئے بدقسمتی ہیں، تو مئے گورا اویئرنس نیست ہیں، مئے گورا دیہاتی علاقہ تو بالکل مئے زمیندارا کوئی کل چینے، مئے کرد کشارا آہیاں ما پہ ڈسگ چینے، ہمیں واسطہ نا اویئرنس ءِ ضرورت ہے کہ ما آہیاں ڈسوں مئے سوائل نیما، مئے مٹی نیما خصوصیت است ہیں کہ اگر ما کاربن ءَ سیکویسٹر کنوں تو مار کھاد ءِ ضرورت چین کھوی۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک چاروکاں، کشت و کشار و موسمی بدلی بابت ما گپ جنگا اتیں۔ ڈاکٹر صاحب ءَ اہمیں نقطہ دیما آورت کہ مارا اے چیزانی لحاظ کنگی ہیں۔ آپ ءِ زیانی بوگا ہیں، باید آپ است ہیں تو آپ جوان بکنیں۔ سرکاری حوالہ ہم ڈیم ءِ کمی وتی جاگہ است ہیں، بلے اتنے جاگہ آپ است، بلے آپ جوان کارمرز کنگ نہیں۔ باید ہمیں استیں چیزا آ جوان کارمرز بھی تو اے بابت الما مارا فکر کنگی۔ ڈاکٹر صاحب، شمئے یونیورسٹی ایگریکلچر ہیں، بلوچستان سطح منی الا ایگریکلچر ایڈمیشن ہمیں دابی نوکی پنجگور اسٹارٹ بوتا، چدو اتلا است ایگریکلچر؟ جی سر، اتلا the agriculture university صرف ہما ایگریکلچر اسپیسیفک نے، مطلب ہما ایک جنرل یونیورسٹی ہے نا، ہما ایک فیکلٹی آف ایگریکلچر ہے نا۔ سر، اودا بی ایس بوتو کا؟ ہاں، دا بی ایس ایگریکلچر۔ آنرس بوتو کا؟ بی ایس آنر مدد بی ہے نا۔ اچھا۔ اور آن دا مطلب اسی تہا، اتل تہا، دومی کورسز دا اسلامیات ہیں، ہاں۔ باٹنی، زیالوجی، انگلش ہمات بھی ہو۔ لیکن مئے جو یونیورسٹی اسپیسیفک ایگریکلچر چکا مئے شما یونیورسٹی بابت مئے شرفدار اشکنوک و چاروکاں سرپدی بے کہ آئی ایڈمیشن پروسیس چی، اودا کوام وڑیں سہولت است ہیں یا اودا اسٹوڈنٹانی واسطہ چے وڑیں گنجائش است، تو مئے شرفداراں کم از کم اویئرنیس بدے والا۔ سر، بالکل مئی خیال انت ایش کہ مئے ایگریکلچر باز اسکوپ ہیں۔ ما یک زرعی ملک ہوں نا، اور ما اسپیشلی بلوچستان لائف سٹاک چکا زیادہ ڈیپینڈ کنے اور لائف سٹاک گرتے ایگریکلچر چکا ڈیپینڈ کنے۔ تو ہمیں خاطرہ مار ایگریکلچر باز امپورٹنٹ سے۔ ما ڈاکٹر صاحب پی ایچ ڈی کھدے، ما ہمیں کنکلوژن چکا پچے مئے باز ضروری ہے ہمیں سبجیکٹ۔ تو مئے سر ایگریکلچر نیت فی الحال کالج ہیں، لیکن نیئر ٹو ایک حسن یونیورسٹی ڈکلیئر بھی انشاءاللہ۔ جی۔ اور مئے زبردستیں بلڈنگ جوڑ بھی ہماری یونیورسٹی ہے۔ 4 سالہ کورس بی ایس سی آنر ایگریکلچر ہے۔ ہاں۔ ہمائی تا اگر تھا مختلف سبجیکٹ ہے، مطلب سوائل سائنس ہے، پلانٹ بریڈنگ ہے۔ اسپیشلائز مختلف ہیں؟ مختلف اسپیشلائزیشن ہے۔ چونکہ سر ڈاکٹر اسپیشلائزیشن ہے، کنو کسے ہارٹ اسپیشلسٹ بھی ہیں، کسے ریڈیالوجسٹ بھی ہیں، تو مئے گروہ ہنچوشاں ایگریکلچر تا ہشت نو ڈسپلن ہے۔ تو ہمائی تا وڑا ما پیشہ 2 سال شان ما جنرل ایگریکلچر پڑھائے نگو۔ ہمائی بعد اسپیشلائزیشن یا کورس پڑھاؤں تھا۔ تو ہما 2 سال اگر تھا ہما بھی ہے نا، تو اسے کون سیمسٹر کہتے ہیں؟ ہما سک تقریباً تھرڈ سیمسٹر اسٹارٹ کرنا۔ Third semester. Fourth semester ہے۔ فورتھ۔ اڑا کا سنر سر ہما کمپلیٹ کرنا، اسپیشلائزیشن ہے ودیا۔ اڑا ہما یہ 2 سال کرت مزید ایم ایس کورس بھی ہے نا۔ ایم ایس کورس کھنا کا پتہ سر اسی ایم ایس کورس، ایم فل ہے۔ ایم فل، ہما ایکول ٹو ایم فل ہے اور 18 ایئر آف ایجوکیشن ہی نہیں۔ ہاں۔ اور اسی پتہ ڈائریکٹ پی ایچ ڈی ہم ایڈمیشن گت سکا تھا ہما اسٹوڈنٹ۔ ہاں۔ اور اسی باز اسکوپ ہیں سر، اگر پی، سیٹ با ہر ڈسٹرکٹ کا؟ ہر ڈسٹرکٹ کا سیٹ تھا، کچھ سیٹ مطلب پاپولیشن وائز ڈسٹریبیوٹ بھی دیا تھا۔ ہاں۔ فار ایگزامپل، مئے نصیر آباد ہماری شش سیٹ ہیں، پنجگور یا تربت ڈویژن ہے ہماری تقریباً نو سیٹ ہیں، ہاں۔ کوئٹہ ہے نا 20 تھا، گرت میرٹ ہیں، گرت فیمیل آپ اسپیشل کوٹہ ہے مئے۔ ہاں، ما صرف چو فیصد فیمیل واسطے چو اسپیشل؟ ہما اسپیشل کوٹہ ہمیشہ کہ سر ہماری 10 سیٹ فکس فیمیل ہیں صرف۔ اچھا۔ ہما ڈسٹرکٹ میرٹ کمپٹیشن کھنا اور اسی طرح وہی فیمیل کوٹہ تھا، ہما اسپیشلی مطلب صرف فیمیل سلیکٹ بھی ہما 10 تھا۔ ٹاپ 10 فیمیل بھی ہما ما اسی طرح تھا۔ ہماری علاوہ سر گرت نی ما اسٹارٹ کھنے پنجگور میں کالج ہے۔ مطلب پنجگور شمار خبر ہے، پنجگور میں زیادہ تر ڈیٹ ہے، یک ہب ہے نا، ہماری تا، ہماری یار کسنان اسٹرینتھن کھنا آپ، پیشی منسٹر ءَ گوشتا کہ شما ایک مطلب کالج افیلیٹ ایک ٹھائے یونیورسٹی ءَ گویا۔ جی۔ تو نی ہماندا ہمیں کورس اسٹارٹ بنا اور تقریباً ہماندا میں 200 اسٹارٹ تو وانگ شروع جی، جی، ہماندا دو میں بیچ بہ شروع تھا ہماندا۔ دو بیچ فارغ بوتا؟ نہ، دو ایڈمیشن گتا نو۔ نی ہماندا کس نام دو ایڈمیشن گتا محلہ ہے ہمارے کورس۔ جی، باز جوان۔ جی، شرف در اشکنوکاں، لازم کشت و کشاری ملک ایں، تو اے حوالہ ایڈمیشن زورگ وانگ المی کہ اسپیشلائز کنگی۔ تو بازیں معاملات است ہم انتظامی حوالہ ملکی سطح، بلے ایش کہ یک مردمی بوانی تو آ لازم دیما شتگاں۔ شرف دراں یک اوشتے، اوشتا پد پدا مجلس دیما برے۔ جی، شرف داریں یک رندے پدا وش اتک کہ گپ و تران بوگا ایں ڈاکٹر شریف بزدار صاحب ءَ گوں اور ڈاکٹر اسلم بخش ءَ گوں۔ و مئے موضوع، شرف داراں، زراعت ایں، کشت و کشاری و آئی ءِ موسمی بدلی و ڈاکٹر غلام رسول اللہ شاری اہمیں نقطہ پیش کنگا ات کہ بھی ایشی حوالہ بازیں چیز انسان وتی معاملات ہستن کہ آنی لاپرواہی وجہ بوگا ایں۔ بازیں سسٹم توکا آگا ایں، تو اے بابت الم مارا صحیح ایں کہ موسمی بدلی توکا لس مردم وتی انپٹ یا کردار چون پیلو کت کن، ریاست چے کت کن، تو اے بابت ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر شریف صاحب، تو سے سرپد بے کہ نوں مردماں چے وڑیں کار کنگ لوٹی، آس لس مردماں یا ریاست ءَ، تاکہ موسمی بدلی زیادہ نقصان مہ دنت؟ بالکل۔ جی ڈاکٹر صاحب، باز مزیں گپے کہ نی تہ اے حقیقت ہے، نی تہ ہر مرد سمجھی زانی کہ موسمیاتی تبدیلی استوں۔ نی گالوار ایشیں کہ ایشی حل چے، سولوشن چے۔ تہ حل تہ مکر آسان نہ، چو بلائے سبجیکٹ لفظ یہ موسمیاتی تبدیلی یہ لفظ یہ، لیکن باز مزیں مسئلہ ہے۔ یار تے ایشیں کہ دو مسئلہ ہوں، یا تو ہمارا معاملہ حل کنگی ہے، یا اے موسمیاتی تبدیلی جزگوں ہمیشی اندرا مار اڈاپٹ کنگی ہے، مار رفتار چینج کنگی ہے کہ ما موسمیاتی تبدیلیاں چینٹو اڈاپٹ کنو۔ جی۔ حال تہ پیشا من چوک گپ جیسے کہ مار پلانٹیشن ودھائینگی ہے۔ ٹھیک ہے، پلانٹیشن اگو نکا معاملہ کافی حد تک بہتر بیس بو، آ علاقہ اودا ما پلانٹیشن کس کنو، اودا ما بھلے فارسٹ لاؤں، ما زراعت لاؤں، ما اولیو چوک نوکیں اج کل اولیو آت کریں، اسپیشلی کوہ سلیمان ریجنز کستیں، اولیو استنا باز زبردست ہیں۔ جی۔ اگر ما اولیو پلانٹیشن کنو، ادھر تو ویسے نیچرلی اولیو موجود ہیں۔ تو ڈیفارسٹیشن بھی ہے، فارسٹ کٹنگ چکا ما پابندی لاؤں بالکل۔ تو میں رینج لینڈ کستوں، اودا میں لائیو سٹاک کستیں، آئیا ما سوچوں سمجھوں استعمال کنوں، آئیں چکا مار کار کنگا ضرورت ہے۔ شاہیاں سے علاوہ تو اے وقتا کہ سوچیں کہ میں کوئی ارگیں سبجیکٹ چی نے ما موسمیاتی تبدیلیاں کوئی پڑھائیں گے، کوئی ایجوکیشن نہیں دیگو۔ مت شاں کہ میں مڈل لیول ایجوکیشن کستے، میٹرک لیول یہ سبجیکٹ بھی چاہیے موسمیاتی تبدیلیاں چکا۔ میں چکا بلند اویئرنس بھی چاہیے کہ موسمیاتی تبدیلی استوں اور آنی حل چی ہیں۔ اگر حل نیست نشت ما ان اڈاپٹ چیں جو کس کنو۔ تو مار ایرگیں ادارہ چو چاہیے۔ اگر اے وقتا شا گندے میں بلوچستان ما بلائے اثر انداز بیت کروں، میں گڑا یا بلائے فلڈز آتکوں یا لانگر ڈاؤٹ، میں پورا یہ میں بلوچستان سب سبزیں بلوچستان ہے، یکی یہ صحرا پھلوار بگو۔ جی۔ مار ایشی ہفتی سر سبز، مار ہمار گفتی روایت برقرار کنگ چاہیے۔ مار ایرگیں ادارہ جوڑنگ چاہیے کہ بالکل موسمیاتی تبدیلی یعنی چکا ریسرچ کنو، جی۔ تحقیق کنو، ہفتے ریکمنڈیشن دوں کہ موسمیاتی تبدیلی یعنی فیوچر مستقبل میں چے اثرات بو۔ مختا شے ما ایرگیں کمپیوٹر بیس ماڈل ہوں، سیمولیشن کنو، فیوچر بارانے ما دسوں کہ نیکسٹ کمنگ سال آوخ کستوں، 2025 نیما چے بی، 26 نیما موسم چے ڈوکا ہے، 27 نیما چے ڈوکا ہے، اور چھ ٹائم آبوں کہ بھلے دسمبر آبوں یا جنوری فروری آ ماڈل پیشا کستیں، پریڈکٹ کنو مار دسوں کہ موسم اے ڈوبوں۔ اگر موسم اے ڈوبوں، مار استی تیاری شے پیشا کنگ چاہیے۔ جی۔ اگر سیلاب پریڈکشن ہو تو ما آنی واسطہ تیاری کنگ چاہیے۔ اگر خشک سالی ہیں تو مار آنی واسطہ نہ تیاری کنگ چاہیے۔ میں اسکول ہر کے کستوں، اے سبجیکٹ بھی چاہیے، کریکولم موسمیاتی تبدیلی چکا۔ میں یونیورسٹی ہر کے کستوں، دائیں خا ارگے ہچ یونیورسٹی نستیں، آ موسمیاتی تبدیلی چکا ایم ایس اے کنائیں گے یا بی ایس اے کنائیں گے یا کوئی پی ایچ ڈی اے کنائیں گے۔ بوگا نہیں بڑے؟ میں گڑا ادا بلوچستان نے میں ہچ نستیں۔ ہاں، وہ بوگا بلے۔ باقی ہنداستیں، پنجاب والا ہے سٹارٹ کتو۔ جی۔ موسمیاتی تبدیلی چکا آ کارا کنو، ادا ایم فل بھی چاہیے، مت شاں کہ شے مڈل لیول سٹارٹ کنی، میٹرک کا سبجیکٹ بھی چاہیے، ایف ایس سی موسمیاتی تبدیلی یعنی چکا یونیورسٹی نے باقاعدہ یہ گریجویشن ہے، ڈگری بھی چاہیے، موسمیاتی تبدیلی یعنی چکا کما ڈگری یا ایوارڈ کنو۔ ریسرچ ہے کہ انڈیپینڈنٹ ادارہ ہے، بالکل یہ آزاد ارگیں ادارہ ہے بھی، آ تحقیق کا کافتے ریکمنڈیشن دا کہ ما چھنڈوا موسمی تبدیلیاں اڈاپٹ کنو، اگر ما اڈاپٹ ما کس نہ کنو نشت، چھنڈوا ما ریڈیوس کنو نے، ایکولیں شنچ کے باز مسیں یہ مسئلہ ہے، باز مزن تھی گئے۔ لیکن منا تو افسوس ہے، میں گرا کوئی ما ارگیں پالیسی جی چاہے نہیں، ما بس منائک مناگ ہیں، ما ہر سال فلڈ تے کھائے رہو، آ وقت ما گریوں، تو دو سئے سال مئے گورا پریشانی ہستے، لیکن ما آئی واسطے نہ کوئی پدا بھی حال بھی۔ پدا مئے کوئی آئی اسٹریٹجیز چیز جوڑگ چاہیے نے۔ جی۔ مار اے بالکل پرائرٹی چکا، مار ایشی چکا کار کھنگ چاہیے اور ایشی سولوشن پلوار وقت چاہیے۔ جی، باز وش۔ جی، شرف دار اشکنوک چاروکاں، لازم مردم، قدرت ءَ انسان ءَ با اختیار داتا و ہمیں سائنس ءَ ہمیں ترقی کتا، تو ترقی ہمیں چیز ءِ پیشگوئی ءَ کاں یا گمان ءَ جاں کہ بھی آؤکیں وقت ءَ زلزلہ بی یا سیلاب بی یا دگہ موسمی بدلی بوت کاں یا طوفانے اتک کاں، تو اے درائیں چیز مرچیگیں دور ءَ بازیں چیز ظاہر بوت کاں، چونکہ اور ہیں، کدی اور بی، تو اے معاملات ہم مرچی موسمیاتی حوالہ چارگ بی کہ بھی کوان روچا اور ہیں، کوان روچا مر درائگ ہیں، کوان روچا وتی کشت و کشار حوالہ چے کنگ۔ تو چے زانبی کہ سائنس ہمینچو ترقی کتا کہ اے چیز قدرتا یا اللہ تعالی انسان توکا ما زان رگ آتک۔ نو وھدے کہ زانگا چہ پد نو مارا اے چیزانی بابتا خیالداری کنگی، وتی فکر کنگی و وتی واسطہ پیش بندی کنگی و وتی حالات مطابق روگی ہیں، چونکہ اڈاپٹ ہم کنگی و یا مقابلہ کنگی۔ تو اے معاملات بازیں حوالہ چارگ کپاں۔ تو اے بابتا الما مارا لوٹی، اے کار کنگ لوٹی۔ ڈاکٹر لاشاری صاحب، تو چے سرپد بے کہ لتیں گپ واجہ جا، لتیں گپ تو بگوش کہ آ کجام رہبنداں، اصولاں کہ آہانی پشوادا اے موسمی بدلی مارا نقصان مداں یا ما چے بکنیں؟ جی۔ اے ڈولیں کہ نی کہ سر، ایشی چکا کافی ریسرچ بیگا اسٹارٹ بیت۔ ایشی سولوشن کسن ایگریکلچر گریجویٹس گڑے، مطلب ایگریکلچر یا سائنٹسٹ گڑے۔ نی سر، ما لاسٹ ٹائم ایک سیمینار جو بس پیشی طریقہ میں ذکر کھدا، ہاں۔ ہمائی تا ما ایک پیپر پریزنٹ کھدا، ہما بلوچستان اتنے ایک سندھ ایک پی ایچ ڈی اسٹوڈنٹ ہے، ہمائی یو ایس اے پی ایچ ڈی کرتا، ہمائی پیپر پبلش کر، لیکن ہمائی ٹوٹل ریسرچ بلوچستان چکا۔ آئیا تقریباً 10 اسٹیشن اش ڈیٹا گتا اور 37 ایئر ڈیٹا زرتے کہ 37 ایئر تہا چکر کستنان بارش بدا، ٹیمپریچر چکر ودے دا مائتا، چکر گھٹ بدا، چکر برف باری بدا۔ ہما اگر تھا یو ایس اے پروفیسر انگ ملے دا، ما ہمیں کنکلوژن چکا پہنچا کہ بلوچستان وقتی سخت شدید ترین ڈراؤٹ شکار نا۔ جی۔ اور نی کستن ہمائی تا تقریباً لاسٹ 20 ایئرز ایئر ہم 1.75 ڈگری سیلسیس ٹیمپریچر انکریز بدا۔ اور 2030 تہا ہاں لکھے دا کہ ہمیں جو پیٹرن مار شو کھنے، جی۔ موسمیاتی تبدیلی وارو 2030 ہم اے رہو 2 ڈگری چک بھی دا۔ سر، ہمشی مطلب ہے کہ اگر 2 ڈگری چکا 2030 ہم بیت، ہمیں میں ایگریکلچر سخت ڈیمیج کت۔ جی۔ ہمائی تا کسن سیریل کراپس ڈیمیج بیاں، فروٹ ڈیمیج بیاں، تو نی ہمشی اب کھنو چیا تھا۔ ہمشی حل ہمیشہ کہ اچوک ڈاکٹر صاحب گوشیں کہ کوئی سائنٹیفک سولوشن ہے کشونی۔ سائنٹیفک سولوشن ہمیشہ سر ما بیسٹ ایگزامپل شمار دیگوں کہ ما وتی یونیورسٹی نا، ما وتی یونیورسٹی واٹر جو ہر چی برسات بھی ہمائی یک تالاب ہمائی تا ہارویسٹ کنو۔ جو ہی میں یونیورسٹی تا برسات بھی ہیں، ما سجے میں واٹر ہما یک تالاب تا کلیکٹ بھی ہیں۔ گرت ہما واٹر ہما زورت وتی فیلڈ آپ یوز کنو نا۔ جی۔ نی ہمیں جو برسات بھی ہیں، اگر ہما 2 سال نہ بھی اگیں اور 1 سال بھی اگیں اور انپریڈکٹیبل اور ہائیلی بھی ہیں، اسپیڈ ہم بھی اگیں، تو ہمائی ما چرول اسٹور کنو نا۔ جی۔ اگر ہمشی ما اسٹور کنو اور گڑو کسان کسان چک 100 ڈیم پلان ہما دیکھ صرف کاغذی ہیں تہا ہمائی کوئی امپلیمنٹیشن نہ بے۔ آئیڈیا تو ما فلوٹ کریں تھے ایگریکلچر گریجویٹ یا ایگریکلچر سائنٹسٹ کہ بھئی شما اسمال ڈیم ٹھائے تاکہ ہم آف اسٹور بھی ہمائی اگر دے ما ری یوز کر سکوں۔ ڈاکٹر صاحب اشتا پلانٹیشن کنوں، پلانٹیشن اد ما کنگو نا۔ گرت ہمائی کہ نی سر یک ما رپورٹ پڑھو دیں کہ چکنی سریاب روڈ چکا ٹری جنو، لیکن ہمیں ڈونی ٹری جنو جو ہما ڈراؤٹ ہم ریزسٹ کرنا، یا ہما کو ہمیں ڈونی ٹری جنو جو ہما فائدہ دیں۔ ہمیں ڈونی ٹری جنو جہاں چکنی کوئٹہ ہے نا، کوئٹہ ہم اولیو بیچ سکے نا، ہاں۔ اولیو بالکل آف زیرو ضرورت نہیں بھی ہے نا۔ ہاں۔ اور سیب ہے، سیب are high delta crop ہے، ہمائی باز آف زیرو ضرورت ہے نا۔ ما ہمشی سولوشن ہے، ہما کراپ استعمال کنوں، ہما جو کم سے کم آف چکا سروائیو کرنا تھا۔ اور ہما جو کمے آف ہے، ہما یا ما یا اسٹور کنوں، ہما یا صحیح یوز کنوں۔ اور دومی کسے سر ما ایک گراؤنڈ واٹر باز ما کسنا کشگونا۔ اور ہمیں جو گراؤنڈ واٹر ما کشگو، ہمیں باز نقصان دہ، ہمیں ایگریکلچر دیں اور خاص کرنی کوئٹہ تقریباً پیشہ اگر 300، 400 اسکوائر فٹ چکا اگر آف واٹر اویلیبل ہے، نی ہمائی آف 800، 900، ایون 1100، 1200 چکا شو اویلیبل ہے۔ ہمشی مطلب ہے کہ ما وتی نیکسٹ جنریشن والا نسل آفات کشوں۔ تو ہمیں سہ ماہ کسنان کرائٹیریا، سہ ماہ سولوشن شنتی، سجیشن تھی کہ شما وتی گراؤنڈ واٹر are کسنان کنٹرول کنے، ہمائی زیادہ نہ کشے، وتی واٹر اسٹور کنے اور ہما پلانٹ اور ہما کراپ یوز کنے جو ہما کسیں کمیں آفتا سروائیو کرنا تھا۔ اور دومی کہ سر سائنٹیفک مینر ما چک ما گوشتا سر، یہ وقتی یو ایس اے ریسرچ کھدا، 37 ایئر ڈیٹا کھشتا اور 10 اسٹیشن ءَ کھشتا، ہما پیپر پبلش کھدا۔ مئے ایگریکلچر یا مئے سائنٹسٹ ہمے کارا کھنا، ما ہمدا نشتی آں، مار ہمے اویئرنس نہ کہ ما کسن آفٹر 10 ایئر تا مئے ٹیمپریچر چکر دا ودی رو یا مار آف چکر مسئلہ مسائل بھی تا۔ ہما نشت یو ایس اے ہما پریکٹیکل کھدا، ہما پیپر پبلش کھدا، تو مئے ذمہ داری ہے کہ ما ہمشی چکا کارا کھنوں، اویئرنس بیاروں اور مار ہمشی چکا کار کھنگی چاہیے۔ باز جوان، لازم، جی شرفدار اشکنوک و چاروکاں، اہمیں نقطہ ڈاکٹر پیش کنگا ایں۔ تو لازم ایشی چہ اے باید بی کہ مردم زراعت حوالہ یا وت اوار بی بکنگو۔ تو شرفداراں، ایشی چیز یعنی بی کہ مارا خیال کنگی، پلانٹیشن ہم کنگی، شجرکاری کنگی، آپ آں جوان استعمال کنگی کہ آپ زیان بی، تو اے بابت الما مارا جیڑگی۔ ڈاکٹر صاحب، گڈسرا اگاں آخرا لس مردم چارگاں، مختصر شما وتی اگاں یک دزبندی کنے خاص کر ایگریکلچر والا۔ بالکل سر، جی۔ بالکل۔ مئے پورے مئے عوام آ گو مئے عرض ایش ہیں کہ جہاں وتی صحرا آباد کتگوں، دبئی آ تو گلکاں وتی صحرا آباد کنے، اسرائیل آ وتی صحرا آباد کتگوں۔ جی۔ مئے بلوچستان کسی سرسبزیں زمینگے ہیں، جی۔ لیکن بدقسمتی ایش ہیں کہ موسمیاتی تبدیلیاں، مئے وتی غلطیانی وجہ نہ سے اے مئے سرسبزیں کستیں صحرا، کستیں صحرا پھلوار وگیں، جی۔ زمین۔ مئے کلیں بلوچاں، کلیں عوام آ، سنگتاں، کلیں نام دست بندی کو نکاتی ہیں، جی۔ کہ پلانٹیشن کتیں، بلوچستان آ ما سرسبزی گنداں کنا۔ جی۔ مئے دل خوش بی کہ یقیناً پورے عوام نے ما خوشحالی بی ہے۔ بلوچستان سرسبز بی تو ما خوشحال بوں، تو ما ترقی کنوں، دیم کروں۔ اگر بلوچستان سرسبز مبی، یقیناً غربت کہے، تو پیداوار گھٹی رہو، عوام نے ما خوشحالی کہے۔ ہمیں واسطہ نہ دست بندی، ریکویسٹ ہیں کہ بلوچستان سرسبز کنے۔ جی ڈاکٹر صاحب، پلانٹیشن۔ شکریہ۔ مئی ہمیش لیے کہ کلن مئی دوستان سنگتان ہمیں مشورہ ہیں کہ اگر شمار ایگریکلچر ہم کوئی مسئلہ ہے، کوئی چیز ہمیں سائنٹیفک طریقوں ہینڈل کنے، جی۔ شما بیائے، مئے پروفیسر تھا، مئے سائنٹسٹ تھا، ہمیں مشورہ کنے، ہما شمار جو مشورہ داں، ہما مشورہ چکا عمل کنے۔ ہنچو وزی طرف کوئی نہ آفا ضائع کنے، ہاں۔ نہ کوئی پیسٹی سائیڈ ضائع کنے، جی۔ نہ کوئی فرٹیلائزر ہما یار دے۔ ہمیں کل شے اگر کسنان ہنچو بے جا بے آئی کھنو استعمال، ہما نقصان دہ بیدا۔ جی۔ مئی مشورہ ہمیش کہ شما ہر وقت ات کسے مئے سر کالج ہر کسا اوپن ہے، ما ویل اکوپڈ مئے گڑا لیب تھا، ما ہر شے ٹیسٹ کنو، سوائل کل ٹیسٹنگ فیسلٹی موجود ہیں، مئے گڑا کل